قصہ کمکے شپ کشی گڑا ایشی ہلاس کنیں انشاءاللہ۔ ٹیم کم ہے، ہلاس نماز ہے۔ نی واجہ کجام؟ ہاں۔ واجہ ہاں، ادا رستگ واجہ۔ بالاخرہ حرامزادہ گوشی، ہمے او میدان آتک۔ اے مادر بکتا حرامزادہ گوشی، میدان چہ نرشیران خالی دیتہ کہ لاپ من جنگے مرد میدان تو من و الہاکا گوشت۔ الہاک گوشت، خانہ خراب، چہ حیلے بکار جتے کہ چہ بند خداوند نجات حاصل کو و میدان من اتکے۔ ہمانا اجلہ ترا آورتہ۔ امیر ارسلان کاکا کندت گوشتی، حرام زادگ، خداوند وتی کشت، در جہنما منتظر تئی ہستیں۔ بیا کہ ترا ہم پہلو آئی دیم دوں۔ چہ اے ہبراں آہ چہ جان الہاک گوشی درات، گوشت کہ حرام زادہ، خداوند کشت، مگر من کلون جان سالم تو بدر برے۔ دست گوشی بر قبضہ زہم زمرنگار بر امیر ارسلان ہے جتی کہ آ شیر پیشہ گوشی، اے پیشہ شجاعانہ سپر پراگ دامن بر سر کشہ الہاک ناپاک۔ چہ آ سر میدان ہائے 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 ہو کنان اربدہ جویان رست۔ زہم گوشی چہ علما زہمی واجہ کہ لوٹیت کہ بہ پرک مردانہ امیر ارسلان پرود بیاری کہ آ شیر بیشہ شجاعت سپر گوشی بہ جلدی و چابکی بہ مورہ پشت دور دا، پنجہ پلنگ آسا در دور دا، بند دست آ حرامزادگ مہ ہوایا گپت۔ ہنچو گپت فشاری دات، چو پنچ انگشت الہاک چو خیار تر پیما راست اوشتاتاں۔ زہم زمرد نگار گوشی، زمرد نگار بہ گوشت و پوست چہ دستا چہ بدر یارت، دستا چہ پچ گہ۔ مہ ہما گرمیا بہ کمرا جتی چو چنارے سال خوردہیں دو نیم بیت۔ پیکر آئی چو دو پارچہ کو بہ زمینا کپت۔ صدای احسنت و آپرین چہ دو لشکرا بہ سپرا برین اوشت۔ سہیل وزیر وقتی چو دیت، بہ لشکری نہیب دا کہ میلے ناگہان ہجوم آورت۔ امیر ارسلان دست بہ قبضہ زہم زمرد نگار رسینت کہ آہاں پانی حملہ کو۔ پادشاہ پریزادہ ہم بہ سپاہ گران چہ جاگہ در اتکنت۔ دو لشکر رستن بہ ہم جنگا۔ واجہ بہ ہم جنگا لگتن، پذا بہ دل چرخ اعظم تتکن چہ ہر نیمگا وتی منن لشکر پریزادانی حملہ کو۔ دوئیں لشکر بہ ہم جنگا لگتن۔ پذا بر دل چرخ اعظم، امیر ارسلان کہ بہ ہر طرف رو کت، کشتہ پشتی ساخت، لیکن ہمے کہ الہاک دیو کشگ بی، ملک شاپور چہ وابندا، وابندی کتہ بیتگہ، چہ وابا آگاہ بیت، بیدار بیت، آگاہ بیت، آگاہ بیت، لوٹیتی وتارا در تابوتے دیتی، پاد ات نشت، دیتی کہ در خیمہ زرنگاری تابوتے مخمل مشکی ایر کتہ و آئی واپینتگ ء ہچ کس نیست۔ تعجبی کو، گوشتی، اے ادا کجا استیں؟ منا پرچہ اے طور واپینتہ کہ ماہ منیر چہ در خیمہ داخل بیت۔ ملک شاپور کہ دی زندہ و سلامتیں نشتہ استیں، چہ خوشحالی ء وشی نعرہ جت و بے ہوش بیت۔ ملک شاپور پاد رپت، سری وشی بہ زانوا گپت و جست کو، بہ ہوشے یارت۔ ملکہ تی بلا پہ من جانا، ترا چے بیت؟ پرچے منا در تابوت توکا ایر کتہ؟ ماہ منیر ء تمام ماجرا چہ شپ سیرہ دا آ لحظہ بیان کو و گوشتی، امیر ارسلان مرچی بہ میدان رپتہ، شاید الہاک دیوی کشتہ کہ تو آگاہ بیتگے۔ ملک شاپور ء مردانی امیر ارسلان احسنت و آفرین گوشت۔ گوشتی، پادا، اسلحہ منیگا بیار تا بروں جان ء وتیگا پدای خاک پاد امیر ارسلان بکنوں۔ ماما منیر پاد ءَ اسلحہ ملک شاپوری آورتاں، سر تا پاد گرک ءَ گوشی آہن و پولاد بیت۔ چہ سرا پردہ ڈنا رپت، چم سپاہ و کسانی ملک شاپور ءَ کہ با آئی ءَ کپت، تماماں بہ قدماں کپتاں۔ ملک شاپور ءَ مرکب اسپی طلبت، سوار بیت، بہ سرعت اجل تاچینتی تا وارد میدان بیت کہ وتارا بہ سپاہ بنی جان جتی، بہ ہر طرف دیمی کت، چہ کشتہ پشتی ساک۔ ابر اجل گوشی خیمہ جت کہ باران مرکب کہ پتہ باریدن گرفت، گوشی گوارگا لگے، ہور مرگے گوشی پہ گوارگا لگے۔ در اسور ہنچیں گوشی ہمے پیما گیر دار و ہنگامہ بیت کہ جہان پیر و خاطرا نبیت کہ سپاہ بنی جان تاب مقاومت نیاورت، دیم پہ تچگا دات، گریزا نہات۔ امیر ارسلان و پادشاہان سپاہ چہ پشتا آہانی من جنگا لگتاں و تاچینتنت پشتا من کشگا تا وارد دروازہ شہر بیتاں۔ سپاہ دست بہ قتل و غارتا پچ کت تا نزدیک غروب اہل شہر بہ امان در اتکاں۔ امیر ارسلان ءَ گوشت، امان داتاں، لشکر ءَ دست چہ غارت ءَ کشے، اہل شہر تمام چہ جان و دل مسلمان بیتاں۔ امیر ارسلان بہ بارگاہ ملک جان شاہ ءَ رپت، بہ تختا نشت۔ پادشاہاں، وزیراں و امیراں تمام ہر یکے جا بہ جای وت نشتاں۔ ملک شاپور اتک، وتارا بہ قدم امیر ارسلانی دور دات و پادی چکتاں و معذرتی لوٹے۔ امیر ارسلان ہم پیشانی چکے، گوشتی، حمد گوشوں خدائے کہ ترا چہ آ بلایا نجات دات۔ بعد چہ آئیا گوشت، یکے بروتیں سہیل حرامزادگا بیاری۔ جمعے ڈنا گوشی رپتاں، ہرچے من شہرا جستجوئے کت، آئیا ندی۔ بہ خدمت امیر ارسلان اتکاں، عرض قربان بہ ہرچے من گشتگیں ما نیاپتہ، انگار کشگ بیتہ۔ امیر ارسلان ءَ گوشت، یقین زانوں کہ تتکہ۔ بہرحال، مئے بیارے کہ باز خستہ اوں، در دم ساقیان آفتاب طلعت مئے واجہ آرت و بہ گردش درات۔ ساز بہ ساز درات کہ مئے دو ہفت سال او سواد دید خال او، شکفته از جمال او بهشت ها بهارها، به کف بتی ز سرخ می که گراز از چکد به نی همی، ز بند بند وی برون جهد شرارها. دونده در دماغ و سر، جهنده در دل و جگر، چنان که بر جهد و شرر بر خشک ریشه خارها. چو کہ سر امیر ارسلان نامدار چہ پادشاہ چہ باد ناب ءَ گرم بیت، بہ طرف مطربان اشارہ کو، آہاں صدا بہ ساز آواز بلند کو و رقاصاں دست پا بہ خلخال و رقص آشنا کت۔ بزم آرائش کنگ بیت، یکے جام بہ دست جمشیدوار، یکی چنگ بر چنگ ناهیدوار۔ القصہ در عیش و عشرت بیتنت تا 3 ساعت چہ شپا گوست۔ سپرہ ایر کو، ملک اقبال شاہ، ملک شاہ رخ شاہ، آصف وزیر، ملک شاپور، بعضی چہ امیران محرمین در سر سپرہ نشتنت۔ پس چہ آئی ورگا شامے، نوشگا قہوہ و کشگا وشی چلیمے، امیر ارسلان چہ جاگہ پاد بہ خلوتا رفت۔ بہ استراحتا وپت۔ داں وقتی کہ روچ خلوت نشین چہ پشت پردہ افقی کو واجہ در اتک۔ ڈنا سری در کت، دنیای چہ وتی نورا واجہ روشن کت۔ روچ دگر که طفل این مکتب تخته را شست از سیاهی شب، آسمان زد به رسم هر روزه قلم زر به لوح فیروزه. واجہاں فصل بیستم۔ ایشی ءَ واجہ ہمدا داریں، ریحانہ جادو و خلیفہ ہاش۔ اے فصل مئے مضمون، فصل بیستم ءَ ہمیشہ ریحانہ جادو و خلیفہانی آئی کہ امیر ارسلان کشی۔ سلامت باتے واجہ۔ اے 10 دقیقہ بی، نماز نزدیک نبی، گیشتر دگہ بجنے۔ سلامت باتے۔ آ ٹائم گوشی زنگ و ما لوٹاں ما ٹائم پورے کنوں۔ بلے چون گوشی ء زنگ وا نہ بوت، بلکہ گڑنگ گڑنگ آواز نہ بی نا۔ سلامت باتے واجہ، اللہ مہرے، اللہ حافظ۔